سانگهڙ مان اوهان کي خبر ڏيندا هلون ڊسٽرڪٽ رپورٽر محمود قائم خاني جي رپورٽ مطابق اعليٰ حضرت پير سائين پاڳارا دامت برڪاته عاليه درگاهه شريف طرفان تعزيتي پيغام خطبي مبارڪ خليفي فقير سائين احمد بخش راڄڙ رحمة الله عليه جي وفات تي محترم چيف خليفو فقير قادر بخش مڱريو جن پڙهائي ٻڌايو. حر جماعت چوڪي اشرو ٿر جو خليفو مرد مجاهد حر جماعت جي معزز شخصيت مانوارو ناميارو يار ويس همدرد هڏ ڏوکي ڏک سک ۾ سڏ ڏيندڙ هر هڪ جي ڪم ايندڙ حر مجاهد فخر حر جماعت سائين خليفو فقير احمد بخش راڄڙ رحمة الله عليه دارالفنا کان دارالبقا ڏانهن راهي ٿيا. وصل جي وصال سان واصل بالله ٿيا. جنهن جي جنازه نماز اڄ صبح جو ڏهه بجي ڳوٺ خليفه فقير محمد بخش راڄڙ ۾ جنازه نماز جامع مسجد درگاهه شريف جي خطيب و امام مهتمم جامعه راشديه درگاهه شريف علامه مفتي سائين دوست علي سڪندر صاحب جن پڙهائي. الله تعالي کيس جنت الفردوس ۾ بلند مقام عطا فرمائي.